جيڪا صلاح ڏني اٿمانء نه، ان تي جي عمل نه ڪيوئي نه، ان کان وڌيڪ اڃا ذليل ۽ بڇڙو ٿيندين. خدا جو قسم آ، ايڏو بڇڙو ٿيندين. تون ڀلا اڄڪلهه ڪا غلطي نٿو ڪرين ڪالونيء ۾ خير ته آهي؟ نه کلون ٿو ڦٽي ڪرين، نه ڪنهن جي چوري ٿو ڪرين، نه ڪنهن سان اچائين ٿو، ڇا معاملو آ؟ تيزاب سنڌي، هاڻي مان سڌري ويو آهيان. الله! اهو ڀلا سج ڪاڏانهن اڀريو؟ ان جون ٻه وجهايون آهن. ڪهڙيون؟ هڪ ته تنهنجو خوف. ها. ٻيو وري هن منهنجي دوست صلاح ڏني آهي يوٽيوب چينل ٺاهي. هي دوست اٿئي؟ نه پيء آ منهنجو. چوان ٿو دوست آ. ۽ لڳي به تنهنجي پيء جهڙو ئي ٿو نه انهيء ڪري پڇيومانء. تيزاب سنڌي اصل ۾ وڏو ذليل ۽ بڇڙو ٿيو هو. ڪڏهن توهان جي هٿون پيو پادر کائي، ڪڏهن پاڙي وارن جا پيو پادر کائي، نيٺ وڃي مسجد جي مولوي جا پادر کاڌائين، ان جون چوپڙون پيو چورائي. صحيح لائين تي آيو آهين، سٺو دوست گڏ ٿيو اٿئي، صلاح ڏني اٿئي، يوٽيوب چينل کولي پنهنجي عزت سان زندگي گذار. ها پر هڪڙي ڳالهه آهي سبسڪرائبر ڪونهن. سبسڪرائبر توکي ڪري ڏينداسي، سنگت ساٿ کي چونداسي ٺيڪ آ. پر جيڪڏهن تون غلطي ڪئي ته تنهنجي ئي چينل تي تنهنجو لاش رکندومانء. ڪهڙي غلطي؟ ڪا به غلطي نه ڪجانء، نه چوري ڪجانء، نه ئي ڪنهن سان بدمعاشي ڪجانء، نه ئي گند ڪچرو ڪجانء، ٺيڪ آ؟ نه نه مان سڌري ويو هاڻي. سنگت سڌري ويو آ ڪانگڙي پهلوان، يوٽيوب چينل ٺاهيو اٿئي. ڪهڙي نالي سان ٺاهيو ٿي؟ فهيم پکي آفيشل. اهو پيء جو نالو ٿي يا؟ پنهنجو نالو آ منهنجو. پنهنجو نالو اٿس فهيم پکي آفيشل نالي سان سنگت چينل ٺاهيو آ سبسڪرائب ڪري سگهوس ٿا ته ڪيوس ۽ ٻڌ ها سنگت کي عرض ڪيو آ سبسڪرائب ڪندئي بلڪل پر اسان کان وڌيڪ سبسڪرائبر ٿي ڪهاڙيون هڻندومانء ٺيڪ آ. صحيح آ بس. ٺيڪ آ ٺيڪ آ شابس پٽ کي. ها ادا تنهنجي به وڏي مهرباني تون به وار ٻار هڻائي ادا صفا الائي ڪيئن ٿي ويو آن تون به.